تور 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 دارود بد ملايو تقانا هو يلا دي تلا رهيد وص إلى إلى هاي بان كود أرتي يا سينو يا سينو يا سينو نيكا واحد سبرمان يا سينو هو يلا دارود هو يلا دي تلا رهيد وصنا قاعد كولد وان لغيسو لغيسو وان يا سينو واد ماسنتي إنان كا واحد سبرمان وارب كودي وبهل كو عبا او دشودي دشودي قبرك يو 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 حشد يو وحن اسبراني مايا وحن اسبراني انيغو اه قدوميها تكسيلي دا استوكوم او انتي ساقي كبقين انا اي مدح كان نقضان ان اتشالية دلح بقول او نمبان هاي ايان الي مقالا كلان كسو قوري ايان الي وروحن دي ويدي ميا انان تغاسيلا هاي ما يوان لاني او هيدا انيغو انتاسو تكسيلي نمان كان امركا استوران ايان A425 ay wax ku qaybsanayaan Soomaalidani sidii ka dhacaysay wadanka deegaysan wasaaraha iyo madaxweynaha ay kala qaybsanayaan ee hawiyeeyo daarood ee dabadeedna ee qasna jigana la siinayo ee digri iyo marifle war idinku isaaq iyo gadabirsi iyo intii kala tashkiliyey meel aan dadahayn ma dhex gashaan waa walaalihiina war yaa anigu walaweyn tama dhex galayno waa waliye biliyo tole shirki oo laga buuxo hoolki 200 oo nin ayaa mikrofoonki farta taagay deenin macallin oo Soomaali badan wax baray way wada garanayaan oo deecaan baan aha alla samafraha soo keen ahloo dhiba waxaan ku dhigtay TV-da wal baqtiye kalmad quraani waxaan ku wariyareen baasaboorkayga ma la soo bax soo citizen ma sito ha oo Yurubiyaar oo Swedish ha idinkuna maxaa seetan Swedish way ma halkan markaan nigo Sweden joogna markaad 420 xuquuq waxay noogu qeyrsaan miyaanu anagu idin la lahayn wax intaas oo taxi baan leenahay nin walba intaas oo taxi buu leeyahay sabab hadda darawal ma nihin noo sheega iska furta kamaradii noo isku wada gaarigiinaan kuuri u dhiibay qasna jiga sida ay imka ay xamar tahay uu ka dhigta waad maasantii deeqar hor waydi ka yaaxayne anaguna waad idin ka tageyna meesha sidaad aan u baxay gurigaano jooga ayaa gudoomiyaha lay doortay been ku sheegi may ragana waa inaad iska dhicisa dabadeedna oo gudoomiyaha tagsiilayda ayaa ninkani makhaayadii roon iman jirnay uu iman jiray isaguna dadka u liitu waa heeriyada iyo dharku xidhayay madaxa ku kacay waa de qofku mar haduu daraagiska iyo bilaayada iyo jaad waxa ku xidhayay waa ay aanu shaqeynno u cayr qaato waa shaar madoobe balkaasa doonay imka inta halkaas soo fulay inuu gulo dhuuqo ka war maalin dhawayd baan qol ugu galay isagoo leh waanu naqaano gudoomiyaha tagsiilayda Stockholm ma 600 oo nin walaal oo Soomaali oo dhana ninka maamulay ma ciyaar ba intaas oo magaalada soo galo magaalada aanan gudoomiye ka soo xan Soomaalidaasi ma jirto Soomaali aanan waxbarin iyo Soomaali aanan ku soo tabcin ma jiro ana shaqo geyn ilaahay wataa maanta awalnaqi waa ka hal jisaa oo ihsaan ilaahay muxuu yiri suuratal الرحمن بيكو شرتا هل تساو الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان مركا وحنا نالك نور راح يسنيا وحنا نقول ممكن نساعد موسى ابن حارانا أو أهل النار هل كان ما أنت ما يمكن أو قد بيكو شرا أنا أقول هذا بيو بعضه وكاي تلفون كاسو من سوق سنيا هلو ولا يدي يا بامكوري وادي عركيا ويا هل كان شوغا وقروي waa meeshay lahaayeen maxamuud saleebaad tolaaye buntilaan kuwaasa bal ilaah baa kugu dhaariyay tilkala haystu ku baxayn haystu ba ku baxso ino garow iyo gowra soo qabo garaadada muuse anaga aba wax maala baate waxay i baxaysaa waxay i baxaysaa een ka raystay manaaladii nana yo ilbaxay heesti muxuu ah kirayni macnaha bukaanadii qaraarugayo ilbaxay marka waxa la dhigay fallan xamsigi wad ka baxay jeelki waa ka baxay jeelki الحمد لله إله هو الرد إله هو السلام عليكم السلام السلام عليكم السلام عليكم عليكم السلام ما وريد ياسين يا نكر يا سمافلو وادي السلام يا ياسين وكو نكر يا سمافلو نيو وإن بدن باكو داودا قالوا لي رير خاتمة أبانا هاي ما دابا ما تقرأ وتشوكتو دتك أنت عقدة دكتور تعقد بصي وقبل حضا أنت تكتو جيت كيو عدا هاي اللي قال أمين ما ماي حكو كاتشي
ما يحكو كاري هاي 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 أبا نقول سلام يا أخوان مليئين أنتكم هاي ستان بيشتو كيتكو هذا عرابة إسكالي عرابة إسكالي واتيلا واتيلا بري مركا صور وحو أيان توسو تغيى بانكو ريان ريا أيان ريان تغيى مركا سامي كسو سوريا بطوة واري كاسو وابو فكر بادي مستو كوريسي واكن انجريس قالكو ينسي يالي واكن سو انجريس نمسين يالي دي مركا ما يدين كاها مرين انجريس نمسين كو انجريس بيد باكو قادي عدنا كسو قادي مش اللي هو ده كديون مين اللي هو كديوي يا عرب والله والله بعيد بقى نسي ماشي هو مال الا ابي فر ماشي انا ده كويني لسه ميت بقى حري دي وحر حري طيب او يد الا قبري قال لو عذاب يا عاو الهي وابي والله واني قاعد ارتى مسلم بقى هي كويني لسه بيت سيد عاو لو عذاب الهي باي قصر قبري بيسي وجرته ساسا لو جوجل والله بالله والله وحن قور لا تاك من بالك وحن كسو قريا ما تيق ما تيق قور عصنا قراد وصح كلمه العجيبه ترى تكودي يعني واحد فكره درت يا مرت نفسي ولبا والله الباطي يو ما جرتين كوم انت تغاني جيتك انا ادي ادي بغيتك كسيان جيتك ادي تك غوري كدسو سنيو ما يلا هذا جيتك ما يقار بانك حين وحن لي جيتك نسيا جيت كان السيا هذا داعي نفتي بقى كحكت موت مركا جيت كان يعني وحوية ان وواحد للسمية ايشيك وحلى الى هذا ايشيك ان وحيالها الشركة قابو كميديا هاي موتا هاي يعني فيه قاعدات امن ثم موتا انجريس بقى واحد السمية سوماليك رقوقوبي قبيالة دي عقال السمية لكن علي نوحو ها نوحو شليتو شليتو من مسؤولو يسيلا ايا كنترول كي دوات النفوي غروي كنترول كي مركان تاغن اي مركان لو بخي لا سعانود اي برتنا لغا قادي ايو يغوريو عادي ما غرانيسا سمفلو ها واتن مركا بنا يرو حاجا كهيغا بو سوسبا اي كنترول كا سو صح ما ها وي دافت ا دغرو وي دافت دي مغالدو وي دافت لكن ده واحد عدن ايج يو عدن ايج نبينا ما سمين الى هينا وخا وي جيت كان جيت عادي وخدغ dad inaga isku keen dilay dad inaga ina keen kana kala qoobay oo ina kala dilay baa sameeyay ani nuuxo marka ha da imka halka aan naga geeynin ee geedku waa geed Soomaaliyeed meeshu ka baxay waxba yeynaan ku warwareegay meelahaas mowduuc aan kale sharaf kale weyn qiimaha leh ee ayna wadnay ee fikrada wata ee Yasiin iyo madashiisu maanta ay caan ku noqdeen anigoo salaamaya macallinkeena weyn iyo darawishta meesha ku jirtaba waxaan rabaa inaan bogaadiyo kow gidaar kale laga soo wada booday intii wax garanaysay ay ka soo booday ee Yasiin iyo macallinkeena mujaahidka ay ka soo boodeyno ee ay bariyahana wixii dhaxay arkayseen 18 daahiro halkana jooga magaraysa hargeysaan joogaaye ma sadaqaysa والله هو لا يعبه لكن يعني نجا كادلي دقمو يعني نجا كادلي لا يسالي وما شاء الله انت واروا قرو واروا قرو وي قرو وان شوغا قرو وي ما قرو وي ما وحانا يا ببا ما علي مكا وحان دوريا وحان دوريا فكر كاني كادروش كاي سوچي دي هدي لا يكون رؤياي وليبا كعرتي مدشا مجاهد ياسين وعن دوليا إن دارت قيت لي وعلا هو سنويري يتكتو بري وليبا كلمة لهن أذر عن كفر يا أدري هذا قيت كي وعلا لشيك شيك يا سومالي دارت وان جوغا أنا إيجا أو سعد موسى نو قيت كوي يبا هو إيدي بارا وسنة قيت كي فر قيت كي نقابة شرعين هذا واحد رقم روح أي إيه يا سيرو مت اون هي لا جيت كان شرابا انا وقت ما شرتك يبل بحت المحلوسي جيت كان سيرو ما هو يريد ما له وصاي ما هو وقت جيت هنا كون نفس بيت يا
ياسين وابرتي وصلوا شتيرت ولا حرب يا إلهي أو كردي كيف كان غير بيرات كمان سينا نما كاس خبر أول بيرها يا قارمارتي هذا كلام دام كسحرو وانا انا لا يسينا يا انا انا ما لا يسينا يا بريتيس هذا كلام يا ولا ولا وانت تقول ترى احنا نعم هذا الكلمه ده ام كسحرو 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 كلمه او دنبايسا كسحرو معلن او جيت كابريتك ركبه يلكو قادي waxba daayo lagu jeedo ma kaani kartaa in dhaqan iyo diin laha tahay waxa samaysan laamihiisa qabo waxa tiraada aniga oo isaaq ah oo dhalada oo Soomaali ah ba geedkii jooga isaaqnimo iyo habraawalnimana waxa uu iiman karaa uun Soomaalinimadeeda iyo midnimadeeda iyo diinteeda iyo dhaqankayga iyo garashadeeda Soomaalinimo Ingiriisna namusin geed Soomaali ka gaarana ma aha waika wariga jooga Soomaalinu ma inta kelmadda dhex bir inta tabto ilaahay baan kugu dhaarshay wa hadduu xusuusanaya ma waxa xusuusanaya oo wariin maxaa dhacay inta ma xusuusanaysa ma inaad dhahay sabab aday soo horta yaasiino رسخي سوسع ان كلاك مره ما واحد صورته وان مقله ورسجلكم حريده ما عنده تبدي ما بدي دهي وغبين ور بده غبين ما بده غوته كبرت كان لقيت كان لقيت كبرت كيما كان ماضي انا حرين يا جيبك سبع ياسينو هورته وحان كوري مالنتي اينو ودا بخنو تيركاغا انا قبا وانا دارود يا هرتيسكو اميني ما اله عدلي السلام عليكم يا السلام سودو هوري سودو سودو والله سهل والله سهل يسوب سوب سوب هذا مست اسكتي ما لو مسوي ما سدين ويا يلا أجينا حل سبب لو سوا يا إنت هيا ما له إلا به مود قال أنت مود قال أنا مود قال مود قال ويا مود قال مود قال ولا بح أنت واحد كله بحلا ولا بح متشرتاوي للكساوي هذا واحد سمع عد كيو نعم يا سلام سمع عد كردة أول ومغلا وانا كسر كسر ina tii way dawxiye telefoon bay ku dawxiye waraad ku asqa ku asqa waraya ku ciyaaraye oo joon day oo ku waday sanfaro macal macal waxa raa inaadar ilaah baan ku dhaariye caawa muusa biixi caawa ilmaadir riyal muusa biixiyo no ilmaadirna ilaa no saad muusaana inuu muusana ehelun inuu muusana ehelu naar noqday oo uu ciil qabayahay oo maanta aanu iman karin aniguna ni Saad Muuse inaad erkiya aan maanta gobtii uu nooga dhigayay cadawga nooga dhigayay aan walaal Ilaah baan ku dhaaray caawa saa u raaxaysanayo bal Ilaah baan ku dhaaray bal Masha Allah iga raali noqda hayeeyay habar ciyaarta iga daawan ku bariyaa maba hadle halka mar aan hadlay kugu soo banayaan dadku المدريال وين السلام يا دمانتين ما شاء الله إلهي وحن كبر يا سام ماشان أمي ذودين إلهي سبحانه وتعالى إنه سومالي مذيو بان إلهي كبر ينا إنه نقعي بعد داهي إنه دعي إلهي دعاد ونا أقبل يا أما بلاي نبي إلنا يا وانا لنا أقبل دونا وقاد بان إنه غفر حي ما شاء الله ولا سما فلو كل موينيس وضا كرينا نسلامو طلبان أصوى كري وحاوية
إن هذا داهر رجل مود مرة ويد بنكار كدرويش تي في برنامج كجيسي ودن كي ما شاء الله تبارك الرحمن وانكو هم بليين يا ولالو إلى خير بدن هكسيو إلى أنا جن هنقدر يقوكو مارتي ونادو كده يذا مارتي وحفي عن كل النقطة أذبا نوفر حوايا وح مارتي باتشر ولا على ذو نية كوها يوحي يعني هي واحد نية كهيسي بعد أرك سابري هند مويد عضاء واحد نية كنية حوك هي يعني ضلك إن لجوا عيقليه ماركتي بابور تحوق السعنة سون كنين حرنينين سون كه السعنة يان ماركتي ماركتي قارياش أحاول أسكت وذا يان لمدة هين ودوين كي يعني والله آدم كوه فرحة إلى هنا وحن كبر يا إن تكمل الدلسيت إلى هاي إذن كي كجس كجس سوماليا إن تكمل الدلسيت بان كبر يا الله إن شاء الله ونكون صور دوين النا أن لاسك دوين شوقي إن صبر كروس كنوس ميسيد بان ربع بوليس كوعي جلسيد بلشاد الصدق كلا وعي جلسيد ومعرفة بوليس مركو ملك الصعدة ودقدقة يا إن كل حدا عم بتشاتي ده بابورت أي كل حدا ولي تعلم برنين يا أمبلاستا يا أمبلاستا أمبلاستا يا بوليسكا يا ددمسكا يا ددمسكا صدق هذا أبو الله قوي عليه هذا كتر سنة أنت ها إيو بوليس كنا مركون الشقهين إنه نحوق الصعود سونا إنه نحوق إسك الصعودين مركون الشقهين مركو الشقها يحوق الصعود وبيلك شتق مارتي جنبلك شتق يلا ده نشتو إنه مارتي ومركا ونحوق الصعود يعني وعي قليل بدن يا وحقبت كعاد وديد إلهي إذن كي وتكبوا لي سنة ساعد عاد يدنا وكل قرب ساعتها يتاعي رضب ولا السلام يا وكفر حسنا يدلك هوا يدلك هوا يكسر دو نبت كتشوك الله يعيس الله يعيس الله شيء الله أكو بركة يا حريو ولما واحد كون راعنا يا ما دام أنا هل كنت شوي ما كشل أيام ما أنت أوكلية بالرئيس دها واحد كفر دي كرلاي خاطبه محاق قرات سوى هذا ومحاق يعني يردي قلصيري حبد الرئيس سوى هذا ومحاق ومدي لا سوى هذا سوى فرق قور ما سوى نغاقسة وحاقو قال عينك الله وربنهور تحال كران مركان حقا بما يو أيان إيمان أيه ولبا انتو بضل واحد دوني أينا نخاتمو at least الشن يتوان بريبان قطل قلبينا نيدي تشو إلا تريحو فاملي يد قيمان بوغانا يا فرس كا أنتو من تيرركو هدانا كدولينا فولان دوني مرحبا kadi waxa dhacay wiilashii midba wax ku jira qaraabadeeda wiilki waa yimi markuu magaalada ugu yimaa wada joogna shaqaysay markaas wuxuu yiri qada waxaan rabeen inaan sarcal meel aadna arin markaas wuxuu yiri hebel ba isbitaal ku jiro qada aan u geeyin halka qada meel buu ila qada iyo qada aan u qaadno waa qaadna qadada markaa qofka isbitaal ku jiro qof waxaan mooday kala dee hartiga dhaawac meedan mooday nin isaaq wiil isaaq ay xabsi isku barteen wiil waxay isku barteen isbitaalka oo dhinaca Soomaaliland buu ka soo dhaacay وقول هبر يا نسمع والله واحد وقولني ما ولا لك السما فلة والله وقتي وقتي وتمتغانا ورا أنت السما فلة وقتي وتمتغانا أنا وطبعاً كي بركي سرعت وحيوت وقت دبني وما تورنا ده ما مشرتي مهنا وان كلا يا مهنا وان كلا يا والله صح الله يدين بركي وين تفسح السما فلة ده إنه هذا القول هو إنه فرناني وفصح إن أبت سعد والله وحيل الدمبي وارنتي أنا ولا بريم ولا يقاد يا وانا ما صبح الله يمنا يا ولا يقاد يا دينين هول كتير أنا ولا الله هيد بركة سعد سامفلو سامفلو سعد شكري يدي جيس ليه هاي سي ولشي كوسو ولا نعومي أو كوسو بان لنا كسر نعومي كو إس كسر نعومي بس بير كوزي تري مكته أرسوا رجع علست نعوم علست مركز حبس كي مركز سكوبر تين ولشي ولا لا ينقطع marka mid qaraabadeed ku jira arsaan tagayo ki qaraabadeed baan tagayo soo baxayo magaalada madanibiyo marka suuxi hebel inaan qado u geyno weey qadadan qadanayna cunayna wixii hebelna weenan qado u qaadnaayo u geynaayo waa wiil isaga hebel yoonisa
وريل عين ما شاء الله غير وصاحبك يوريو inkasta iska soo horjeednayo laba dagaal baan kala dhaawacnay yiriyo isaguna dagaal hebel ku soo dhaacmay ana dagaal hebel hadana isku marka Soomaalidu waa walaalo ugu markay isla waa run Soomaalidu waa isla dhig baxan waa walaalo dhar baan u geeyay marka samfalada Soomaalidu ma aha dad isnaceb ee dad cadaawad soo hayna ma ahan waxaan ku garanaysaa caawo samfal muuse ilmadiriin garow jooga xiraarti buu jooga ee muusena ma iman karo qofkii dambiga iski u galay isaga dambiilaha waliba ku